ناوی گلی جبو برخودان و اصرار کردن تکوشینا گلی کانتونا قامشلو حما هبالی لبر حاضر ام برخودان و تکوشینا و دخطا آزاد یا جنه ده ام سلاف دکن جبر ام تبد زانن ایلو روزه کی دیرو کی خط کے دیرو کا آستا جہانی دے سال وغیرہ حوال ساکین اورے حوالے ہوئے کچا دیر سمے تکو شراغ سری ہلدا اول بر خدا جبوی حوال ساکین ام تبد بیجن یک جدا مزراندنا پارتیا کارکر کردستان بو قیز کی جمع سسین پارتیا تفگر آزاد یابو قیز کی دبن حمز ظرف و مرج دولت ترکی ایک قتل عام لسر مددان مشاندن جند چوب بالی تنبونه ده دگو جهگر کونکی بناوه کرداجی هبه از قبول ناکم لسره جیا حوال ساکینه دبن واز ظرف و مرج گرانده یک جاوه مؤسسین ابو او به اصرار بود تکوشین خود او لبر خدا لیج دیلو کا دنیا دولت دستلا دار هوگومونیک سیستم کپیتالیزم و سیاست آجن اصرار کرنا جن بر خدا نو تکوشین آجن قبول ناکه جبر في ناجي صالح حشتي ده هفر ساكنة ديل هاد قرتن ده زندانا دولتا تركي دبن حمز ظرف ومرجة هندية دولتا تركي ايق دربي اغراق مروبا انسانتي قبولناك دبن واسكنجيا ده لدي سجي هفر ساكنة لبر خدا ده هندر زندانه ده پرچاک جانه خدا او سر ندا سر بیره خستنه ندا حتی گیا آسا گهات آزاد کرن حوال ساکینه او جارکی دجی به اصرار بود خطا آزاد یا تکوشی ناجنه ده لسر آستا هر چار پرچه کردستانه لبر خود دا لسر آستا جهانی لبر خود دا لیدی سجی مگو دولت دنیای قومپلا ناو نتوی چاوا لسر برتی هات مشاندن چاوا فلسفه برتی نهات قبول کرن نلگوری برجواندگی وانی ناو نتویه نلگوری برجواندگی وانی گئیرو لسر گلا جیان دکن و قتل عاما چه دکن جبر فینا قومپلا ناو نتوی لسر سروکاتی هات چه کرن و اب 24 سال دگر آبا امرالی دی جیان دکن لیدی سجی وی نکاربن وی فلسفه وی نکاربن وی پروژه وی نکاربن بداوی بکن وی نکاربن جوی گلی قط بکن او قومپلا گدهات مشاندن بقومپلا حوال ساکینه وگره دائی بو جبر تکو شراغت خطا آزاد یا جنه دل بر خود دا دخوصگه پیشنگی آجنه شورش آجنه بب شورش کی جیهانی بب شورش کی بپیشنگی همه جنه جیهانی او جنه گئیلو دبن کولت ید جیان دکن جبو تباهی وانا مدخوست ام آستا تکوشینه بلند بکن لی دی سجی دولت دنیای خوستن دریا هور ساکینه ده دو قومپلا هور ساکینه فیدان و لیلا ده خوستن شورشا جنه دور ده بشکینن جنه به مورال بکن جنه به اراده بکن لی ام تبد زانن ندهم در پاریزه تنه ایریش لسر جنه بو ام تبد زانن ده دولتا ترکی دجیب کوم کو جهادن چکرن حوال فاطمه و پاکیزه و لیلا ام تبد زانن ده شورشا روش آباد حوال زهرا و حوال بنیاد امینه و حتی حوال حرحان و یسرا لباشور حوال امگهان لدولت جهان لپاریس کوم کجیا حوال ساکینه جبر في امد بيجن قومبلوكي ناب نتويه جبر في امد بيجن قومبلوكي اللي سر استا جهاني اللي برامبري تكو شرجن اللي برامبري ايجي ايرو
بکن و هر امه به اصرار بندوه آستا تکوشینه ده لی دیارکی ده ام دبیجن جبو دولتا فرنسا جبو دولتا فرنسا ده هندره پاریزه ده قد 1013 حتى رجع إلو هينكو جري هبال ساكنة وانا نهات نجازة كرن جبر بناجي أمد بيجن دولة فرنسا برپرسياري دولة فرنسا برپرسياري كوم كجا قد هندري باريزي دهاتية چكرن وحتى آنا جي بيدنگه أمد بيجن أم بيدنگيا وانا ام آلی گره قد بیجن دسته خود خطا خیانته ده ایرو گرتنو بیدنگ مانه ام ده بیجن بیدنگی آوانا ام شرمزار دکن لبران بری قومپلا قد پاریزه ده هاتیه چه کرن و هلبته وی او نکاربن بفی قومپلی وی نکاربن بئیلی شیخوه وی نکاربن بتوندی آخوه وی نکاربن گئیرو شر تایبت لسر مددن مشاندن و پیشنگیجن هدف دگرن و قط وين نقاربن في بهوريه وين نقاربن في تقوشينه وين نقاربن في إرادة بداوي بكن هر أبجن بإصرار اند خطا تقوشينا خدا هر أبجن بإصرار اند خطا تقوشينا هبال ساكينا أوري هبالي ويدا جبر بيناجي أمد بيجن أمي نتنه دروجا نهي قانونه ده أمي بيجن جبوي تقوشينا خطا آزاد ياجن أمل برخوة بدن هر 24 ساعتا أمد بيجن درش مياما جنجيانا آزادية وهر أمي بخطا آزاد ياجن ده أمي بإصرار بنو أمل برخوة بدن جارك إذا أمد بيجن جبوكم كجيال باريزي هاتية چكرن جبو شهادتا هبال ساكينة وري هبالي وي أم جارك إذا دبيجن دولتا فرنسا أم شرمزار دكن بيدنگياوي وهر أمي بإصرار بن هر أمي بإصرار بن دخطا آزاد يا جنيدي وهر أمي سريراكن لبرخوة بدن حتى آستا سركبتني حتى آزاد يا في زكياري بالعافو أم دناف خدا نسلو قربكن وحتى أم ببن بيشنگ شورشا جيهاني لسر آستا جيهاني وجارك إذا أم دبيجن بمر خيانت بمر خيانت بمر خيانت بجي برخودان بجي برخودان بجي برخودان هبال ساكنة أوري هبالي وي شهيد نامرن شهيد نامرن شهيد نامرن